السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم شباب؟ معكم محمد. اليوم رجعنا لكم بفيديو جديد. اليوم عندنا ويانا نلعب Clash Royale. اليوم عندنا التحديث الجديد، شنو نازل بيه؟ هسه نازل بيه ترقية المدفع وبرج راميات السهام، يعني يقول لك رقوا هذا وهذا، رقوهم اثنينهم سوا، يعني اجالهم ترقية جديدة، تقدر تسوي لهم ترقية جديدة. ونشوف بعد، برج النار هم رفع مستوى بيكا والمعالج والساحر وعامل المنجم ودمران الجدران. قالك مستوى إلهم خصومات وتوازنات تتضمن مستويات جديدة في قاعات المدينة 10. ترقية مستوى قاعدة بناء، يعني احصل على قاعدة بناء من مستوى 6 على ترقيات جديدة، كل شيء. يعني قالك ضافوا مستوى 6 بهاي القرية الليلية، قرية الظلام، ضافوا مستوى 6 بالقاعدة البناء، وضافوا بعد اخرجت خفافيش بمساعدة ساحر. شنو ضافه؟ ضافوا لك جنود جدد، هسه ضافوا لك الساحرة، ضافوا لك بيكا، يمكن هم ضافوا، ما بعرف شنو ضافوا، انا هم ضافوا شي يمكن. ها ضافوا لك الحارقة، هاي هم ضافوها لك، من واحد يجي عليك راح تدافع لك، تذب عليه نار، يعني حارقة تحرقه، تحرق جنوده. وبعد وهذا ذن هنا كل الاضافات، وهنا وصلنا لنهاية المقطع. لا تنسى لايك واشتراك، ومع السلامة.